عسلامة ومرحبا بكم. في إطار الاجتماعات الدورية اللي تقوم بها بلدية سوسة لتقديم ميزانية تشاركية للبلديات، واللي كان فيها اللقاء مع المجتمع المدني ضعيف وضعيف جدا نظر لعدم وصول المعلومة بإقامة هالاجتماعات. وكان في الاجتماع المخصص للبلدية العتيقة بمفاجأة كبرى، حيث قام السيد بشير بوراوي الميسر لبلدية سوسة وممثل المنظمة الأوروبية لدعم المجتمع المدني بإيضاحات هامة وهامة جدا فيما يخص المنظومة البلدية والتمويل البلدي في تونس، اللي تخلي البلديات مكبلة وغير فاعلة وتجعل منها أداة غير قادرة على تسيير هذه المدينة وغيرها. تابعوا معنا هاللقاء. كيف تقرأ هالسطرين هذوما تقول البلدية تعمل كل شيء، التنمية والثقافة والبنية التحتية و و و و و و و تبارك الله اللي يقول تبارك الله لاس فيغاس به. On va voir les problématiques, vulgarisation, je n'ai pas 10 دقائق, pas plus, les problématiques des collectivités locales, grosso modo. 1. هذا شنو يلزم معناتها دور البلدية. دونك يجيو نبسطو على تحسين ظروف العيش المتساكنين والرفع من جاذبية المدينة. نورمالمون هذايا هو اللي انتوما معناتها الحسرة والألم نتاعكم، ستادير المربع الأزرق هذاك مش موجود. كي نحكيو على جاذبية المدينة ما نحكيوش على التروتوار، نحكيو تجيب قطب تكنولوجي، تعمل منطقة فلاحية، تعمل منطقة زراعية، تعمل اقتصاد معناتها لا بالاقتصاد الموازي الاقتصاد سوليداري سوسيال اكسترا، تجيب دي توريست، تجيب المستثمر، تجيب جوجل، تجيب ياهو، تجيب ما نعرفش شكون، مش تحكي لي انت تحفر وتنقب وتحط في الانبوبة. سي اون ابيراسيون معناتها سي اون كاتاستروف. كما زلنا نحكيو على الاستثمار في الطريق سي اون كاتاستروف. بي بروميير بروبليماتيك حكيت على البيراميد، هاي لا بيراميد لو سيستيم دو لا بيراميد انفيرسي فوايي معناتها لو سيستيم نتاع الموارد الذاتيه للبلديات. سيتادير كو سيتادير جو في اكسبيكي ان فرونسي ها فوالا بسوري سامحوني. Vous avez 90% des moyens financiers des collectivités locales qui sont déterminés par le ministère des collectivités locales aujourd'hui, pour les collectivités locales. 3 à 5% déterminés par madame ou monsieur le gouverneur, et il ne reste d'autonomie financière que 3 à 5%. Exactement le X bar, la moyenne nationale, il est de 3,7%. Imaginez-vous, c'est-à-dire qu'une collectivité locale en Tunisie est indépendante à niveau de 3,7% de ses ressources. Mais et vous me parlez de décentralisation. Dans ce cas-là, quand on dit 3,7%, on fait un petit comparatif. Peut-être que Talla a le gaz, on a fait Benesh. Petit comparatif. Petit comparatif avec l'Europe de l'Ouest. Vous voyez que la moyenne, en indépendance financière, on a fait 3,7%, vous voyez que la moyenne européenne, c'est 23-25%. Vous allez au Danemark et en Suède, on est à 45-55%. Ça m'étonnerait que l'état des collectivités locales au Danemark soit pire que l'état des collectivités locales en Tunisie, à moins que nous n'ayons pas de problème. Bon, premier problème quand on parle de décentralisation. لكن مالوريزمون السلاح مازال مانيش رافي خريطة الطريق. علاش انا نلوم اليوم على صاحب القرار شنو نلوم عليه؟ ما نلومش عليه القرار، نلوم عليه ما يعطينيش فيزيبيليتي، انه ما دون با خريطة الطريق باش المجتمع المدني يناقشوا فيها. المجتمع المدني شنو معناتها؟ المجتمع المدني من دوره صاحب القرار يقول له هاي نظريتي، والمجتمع المدني يقول له لا هاو ماذا بينا في شنو نحسنوا، هاو الارضيه اش تقول، هذا هو المدينه العربي شنو يلزمها، هذا هو سوسه شنو يلزمها، هذا هو شنو ولايه سوسه يلزمها كاوتوريتات اكسترا. سو ني با معناتها تخرجوا من الحكم المسقط، سي سا سي مد وجزر. سي صاحب القرار او صاحبه القرار تقترح والمجتمع المدني ينسجم ويبدا القرار وتجي تتعدل ونحطوا الكورسور كالكو بار لا او اون تروف ان اكيليبر فينانسيي اي ان اكيليبر سوسيتال بور لا كوليكتيفيتي اون تو. تو كي نحكيو على الجماعات المحليه كونتابيليتي بوبليك باش نشخصوها ونعملوا لها فولغاريزاسيون، سي كوم لا كونتابيليتي دون انتربريز. عندك دي ريسورس اي فوز افي دي ديبونس دو فونكسيونمون اي دي ديبونس دانفستيسمون. شنو نحبوا نحنا؟ سي كو لورانجي يطلع ولا اون فو دو لانفستيسمون، اون فو افوار دون كروسانس، لا كروسانس لانفستيسمون. لو فونكسيونمون سي ميزا او تيليفون او جور سالير اكسيتيرا. است كو سي سا كي فا رابورتي اون فالور اجوتي؟ سي با سا. بروبليم دي بروبليم.
بداو من 2005 لا موين ان تونيزي تاع نفقات العنوان الاول للجامعات المحليه 60% و 70% للاجور فقط شوفوا عام 2011 وين خلطنا 111% c'est-à-dire que les jamaat al-mahalliya les collectivités locales doivent emprunter 10% plus qu'elles ont juste pour payer les salaires. Juste pour payer les salaires. Je ne parle pas d'internet, d'électricité, de gaz, de règlement des bâtiments, etc. Il y a aujourd'hui en Tunisie, à l'état actuel, au jour où je vous parle, des collectivités locales qui ont un taux de 236%. C'est-à-dire qu'elles ont besoin de 2,5 fois ce qu'elles ont juste pour payer des salaires. Est-ce que c'est normal ? Juste le taux rouge. Le taux rouge, c'est le taux pratique. C'est-à-dire que le gap, c'est les emprunts que l'État a contractés auprès d'institutions internationales pour aider les collectivités locales à payer les salaires. Est-ce que c'est normal qu'un État emprunte pour aider les collectivités locales à payer des salaires ? Je vous le dis et je vous le demande. Troisième problématique, نسبة التأثير في الجامعات المحلية. C'est-à-dire, il y a un bac, حتى bac. Normalement, on ne cherche bac plus 3. Quand on a bac plus 3, ça tomberait à 7%. On considère que quelqu'un, un cadre dans les collectivités en Tunisie, c'est quelqu'un qui a le bac. Je ne sais pas si c'est quelque chose. 11%. Non ? Voilà, au moins bac plus 3. Quand on cherche le bac plus 3, on tomberait à 7%. تحكي لي باش تحكي لي انت على بورتاي و اي غوفرنس و حكومه مفتوحه وتحكي لي على غوفرنانس وتحكي لي على ساتليتات افيك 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 ان تو دونكادرمون اوسي با انا ساتليتات وانا غوفرنانس وانا درشني